اے ویور ساݙا دل بݨ ڳیا۔ زندگی پہلی دفعہ نا میں بھابھی ہوݨ دے کنے کجھ کھاندا پیاں۔ تسیں دل بݨاؤ۔ اکھیاں چھم چھم نیر وہاویں۔ ویور، یا دعا کرو ہمسایاں دی چیز اپݨی ہووے، یا اے دعا کرو کہ بندے دے ہمسائے ہوون چنڳے۔ ہݨ میکوں جیڑھا ہمسایہ ملا نا، ہمسائے نا، ہمسایاں دے وچ ڈھیر بندے شریک تھیندے ہن۔ ہمسائے دی ڳالھ پیا تے میں ہک بندے دی ڳالھ کردا پیا۔ اڄ تاں بھائی جان میں چارجر پئی ݙیندا، ول اڄ توں بعد میں کونا ݙیساں۔ ݙیندا نہیں چارجر، میں ݙے توں اپݨا گھن۔ اے قبضہ ہی چیک کرو، مقصد ہک دم میں چیز ݙیواں تے ݙوجھا اتوں قبضہ۔ واہ بھائی واہ، اے کیڑھی کتھوں دا اصول ہے پیا؟ ٻاہروں آ کے کلی جاتا ہوں کہ ایہو کر ہاں بھئی، چارجر تیݙا میݙا۔ اے چارجر میݙا ہے پیا، میݙا ہے پیا، میں ہݨ تسلی کر کے آنا پیا۔ ماشاءاللہ ویور، تہاکوں پتہ ہے اساں کبوتراں دے تاں پکے شوقین ہیں پئے نا۔ تے ویوراں دے کمنٹ شراب اساں کبوتراں دا دیدار کروایا کرو، بڑا اپݨا کرواؤ تے مڈھوں نہ کرواؤ، مطلب ہے کہ میں کبوتر تاں زیادہ پیارے ہیں۔ چلو اللہ پوچھے تہاݙے۔ ویور اے ݙیکھو، انہاں دے وچ کوئی نویں مہمان ہی آ ٻیٹھن، نویں مہمان میرے جیڑھے ہن نا۔ اوئے، میرے جیڑھا اڑدا ودا وے، میرے کنے نواں آئے وے، اڄ مطلب ہے کہ میرے ویوراں میکوں گفٹ کیتا۔ اور ایندی جیڑھی گھر والی ہے نا، او اے ٻیٹھی ودی ہے سامݨے۔ ہے بات۔ نہیں، ایندی شادی تھئی ہوئی ہے، متاں سمجھائے بھئی کنوارا ہے پیا تہاݙی گھر۔ ویور، ہݨ میرا ولا دل آہدے میں ہار آپ ڳچے پاواں۔ سمجھدے پئے میری ڳالھ کوں، لیکن ہݨ پاوݨ کوئی نہیں ݙیندا۔ میں نامی پیندا، اوں ویلے ہر بندہ مجبوری نال پیندا۔ جلے ہݨ میں آہدا پاواں۔ ہاں، او ہݨ میں آہدا میں پاواں، کوئی پویندا نہیں وے ہار۔ چلو، اے قسمت دی ڳالھ ہے، میرا بھرا جیڑھے کنوارے ہیوے نا، شادی توں پہلے جیڑھیاں تہاݙیاں او خواہشات ہن پوریاں تھی سڳدیاں۔ شادی توں بعد ہک ہی نہیں وے تھیندی پوری۔ فائنلی ویور، فائنلی ویور، اڄ تھوڑی جی نا دکان دے اتے ساکوں کم پئے ڳئے، بازار۔ ہوم تھری کوں اساں نال لازماً رکھݨا ہے نا۔ 1 کلو ٻاہری ݙے چا۔ اڄ تاں کھڑا ہی سوہݨا لڳدا ہے، اللہ تعالیٰ اس دا۔ کھڑنا تیرے بات اورے کر، ڳالھ اورے کر۔ اے ڳالھ تیری ہتھ لینا۔ تیری رانی میں ہتھ نال جیویں میں لیندا پیاں۔ فائنلی ویور، ٻاہری گھنݨ توں بعد، ٻاہری گھنݨ توں بعد۔ او، بسم اللہ، بسم اللہ۔ ٻاہری گھنݨ توں بعد علی میرے کوں ملا آتے۔ یار، سویر دا غیر حاضری تے جلدا میں۔ چلو، چیک کری، چیک کری، چیک۔ ویور، سویر دا غیر حاضری تے۔ ون کیتی میں کبوتراں واسطے باجرا، کیونکہ تہاکوں پتہ ہے سردی دی موسم ہے، پئی ٹھڈ دے وچ باجرا جیڑھا گرم ہوندا ہے، پرندے کوں مطلب ہے باجرا گرم کریندے۔ اے بیمار جیڑھا نا بہت گھٹ تھیندے، ݙیکھو چساں چیندے ودن میرے گھر دے وچ۔ توں تاں آکھ سہی پوری حویلی توں کبوتر رکھی پئے یار، میرا شوق ہی وے پیا۔ مزے مزے نال ویور اے پئن ٻاہری کھاندے۔ تے ٻاہروں ابو ہݨ جیڑھا نا اٹھ کھولی کھڑے ہن، او اٹھ کوں تھوڑا گھمیندے پھریندے کھڑے ہن، کیونکہ کافی ݙیہاڑاں تھی اٹھ کوں نہ میں کھولا ہے تے نہ ابو ہݨی نے کھولے۔ گھر دے وچ اگر ہوں نا اساں تاں سارے ٹائم ٹیبل انہیں جانوراں اور پرندیاں دے وچ ہی گزر ویندے۔ اے صرف میں دوستاں دی فرمائش تے تہاکوں اٹھ ݙکھاندا پیاں، لیکن اٹھ دی ݙکھاوݨ والی پوزیشن کائنی، کیونکہ پوزیشن جیڑھی ہے ٻہوں ڈھیلی تھئی ودی ہے۔ ابو عوام آہدی ہے اٹھ اپݨے دی ساکوں ویڈیو ݙکھاؤ، لیکن میں آکھیا یار پوزیشن ڈھیلی ہے۔ اٹھ کیونکہ ویور اڄ کل اوندا گھر اساں کوئی انہاں مطلب ہے کہ کنگھی شنگھی کریندے کونی، اڄ کل ٻہوں زیادہ او لڳا پتہ کوجھا کوجھا ݙٹھا وے۔ اے مٹی شٹی دی چکڑ چکڑ ڈڈی مڈی لتھی پئی ہے، تاں فی الحال مطلب اے حالت کون ݙکھاوݨ والی، لیکن تساں آکھݨ پئے ہو ولا مت، میں کہ چلو ویوراں کوں ݙکھا ہی چھوڑاں۔ او میں بھرا سامݨے ایڈیٹنگ کریندا ٻیٹھے، کیونکہ ذمہ ایڈیٹنگ ہوندی وے ٹوٹل، مطلب ہے کہ بھائی دی وی کریندا ہوندا، جیڑھی وار میݙی نہ اپݨی نہ کر سکاں، وت ایندے ذمہ میں وی اپݨی لا ݙینا۔ لیکن کوشش میں خود کیتی رہنا بھئی میں آپ ہی کراں۔ تاں ہݨ کبوتراں the time جیڑھا ہے ختم تھی ڳیا، تساں اندر ڄلو، اندر ڄلو، اندر۔ انہاں the break the time تھیا ختم۔ وت انہاں کڈھیساں ویور سویرے۔ اے ݙیکھ سڳدے ہو، داݨا ہی بچا پیا، ٻاہر ہی بچی پئی، ہر شے بچی پئی، پاݨی اندر میں رکھ چھوڑے۔ انہاں دا ہݨ بریک the time ختم تھی، ہݨ سویرے انہاں نال حال۔ اکھیاں چھم چھم نیر وہاون والا توں، وے جانی والا توں۔ روئے کملے۔ میرے پیچھے زمانہ سارا۔ او تاں کہیں کن ملݨا تاں کائنی۔ کہیں کوں ملݨا ہے؟ ہیں؟ جیویں تساں انہیں بھاوی دے تساں دل نہیں بݨایا، ہݨ اساں جیڑھا دل بݨایا بس ساݙا دل ہی ݙیکھی۔ ٹھیک ہے؟ میݙی ران تاں دل ہی میں بݨا جیویں گڑ دے بڑے کھڑے ہوندے۔ چل دل بݨا۔ ہاں۔ کھڑے، کھڑے، کھڑے کو کڈی۔ دل ہے گڑ دے تھوڑے۔ ایک سائیڈ تے کٹ، کیمرے سامݨے آوے دل۔ اے ویور ساݙا دل بݨ ڳیا۔ ولا، ہاں۔ ہاں۔ ویور ایسا دل بݨایا وے جیویں انہاں نے بھاوی ہوݨی بݨایا نا، اساں او کیتے ڄلو ہݨ۔ اچھا ویور، اساں کیݙے ویندے پئے تہاکوں ݙسائی ونڄو، اساں ویندے پئے ہیں۔ اساں ویور ویندے پئے ہیں، اے ݙسݨے؟ میکوں ویور بھائی ہوݨ نے آکھیے میں جلدی جلدی تیاری تھی، ول میں جلدی والی جیڑھی تیاری میں ایجھی کرانا ہونا۔ کݙے ویندے پئے؟ شہر ویندے پئے ملتان، اتھاں میݙے ݙو ترے کم ہن پئے۔ تساں دل بڑا۔ اے دل چھوٹا ہے، تیݙا دل چھوٹا۔ اے دل تھوڑی ہے تے چمٹا بݨ ڳئے۔ مہربانی کر۔ تاں چلو ویور، انشاءاللہ ولا ڄل ملدے ہیں ملتان شہر۔ ملتان اڄ کل سئیں ایویں ویندے کھڑے ہیں، ایویں ویندے کھڑے ہیں، پتہ نہیں کیویں ویندے کھڑے ہیں۔ اے غلط۔ نہ، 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 نہ۔ کھڑے، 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 کھڑے۔ یار، اے رات کوں تک گݙی نہیں چلدی۔ ہاں، ہک شے، ہک شرط وی، گوݙیاں تے ہتھ لا، پیراں تے ہتھ لا، ولا لاساں، نہ تک پتہ میں نہیں لاں۔ اچھا، بھراواں تے لاوݨ کیڑھا گناہ تھیندے؟ پیراں تے ہتھ لا۔ آکھ، ولا تلے لا۔ ہاں، بھرا۔ آکھ، منت والی ڳالھ ہے، میں گݙی چلاوݨ۔ منت والی ڳالھ ہے، میں چلاوݨ۔ ویور، تھوڑی تھوڑی بے عزتی آئی ہے، بے عزتی۔ ویور، فائنلی گݙی دے وچ ٻہݨ توں بعد گݙی ٹریندے پئے ہیں۔ کیویں روپے کلو ہے بھائی مونگ پھلی؟ 200 کا پاؤ دے دو۔ ہاں، ایک پاؤ دے دو۔ ویور، میں کہ رستے دے وچ نا بور تھیسوں، چلو کجھ نہ کجھ کھاندے ونڄوں۔ ولاگ یا بس آپ آ گئے ہو، ولاگ کی دنیا میں آپ آ گئے ہو، مہربانی۔ پانچ پلیٹ فرائیڈ رائس۔ پانچ پلیٹ فرائیڈ رائس۔ ویور، آپ پہنچے ملتان آئے، زندگی پہلی دفعہ نا میں بھابھی ہوݨ دے کنے کجھ کھانا پیاں۔ Fried rice. اوہی جیڑھی عمیر آہدا پئے۔ کھانا پئے؟ کیا شے میں؟ کیا کھانا پئے؟ او، dry fries. Dry fry. Dry fry. اوہا۔ اوندے وچ ہوندی کیڑھی کیڑھی شے بھائی؟ انڈا، سبزیاں۔ تے صرف پاݨی وچ ابلے ہوئے چاول۔ تے کتنے پیسے دے گھنساں؟ اے 150 روپے دی ہک پلیٹ۔ 250 دی۔ کر تاں سہی۔ او تاں ساری 30 روپے گھندن، چھولے پا کے ݙیندن۔ اے تاں خوشبو جیویں دوا دی ہووے۔ اے اڄ دی جیڑھی دعوت ہے نا، اے ساری بھابھی دی طرفوں ہے، بھائی بھابھی جان نے ساتھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خوشبو دا دی بے چنڳی، ہک چمچی میکوں ݙیو چا۔ نہ، نہ، جیویں زیادہ آکھے چیز چنڳی ہے۔ ویور، بھابھی ہوݨی کوں پہنچائے سے، پہنچاوݨ توں بعد اڳاں دا کوئی کیا پلان ہے، پیا گھر وینے، جو بھی ہے، تہاݙے نال شیئر کریسوں۔ اساں ویور اس ٹائم تھوڑے ملتان شہر دیاں ڳلیاں دے وچ نا تھوڑی ٹورا مورا کڈھیندے ودے ہیں۔ جو اساں ویندے پئے ہک دکان دے اُتے، ورزش والی مشین نہیں ہوندی، تے جیندے اُتے کھڑ کے بندہ نا ورزش کریندا کھڑا، مطلب فل سپیڈ تے بھڄیا کھڑا تھا، او مشین تلوں چلدی رہندی ہے۔ ݙٹھے وے اُتے اساں دکان تے ویندے پئے ہیں، اے سارے دوست آن پئے ملتان شہر دے، اتھاؤں۔ تے ڄل کے تہاکوں ݙکھینے بھئی ورزش والے اساں کیڑھی مشین گھندے پئے ہیں۔ او، ہاں، نہیں یار۔ سب توں جیڑھی وزنی مشین ہے، او میکوں ݙکھاؤ۔ سب توں وزنی مشین۔ پچھوں تھی ونڄو۔ جیڑھی فل مطلب ہے کہ جیڑھی فل۔ پینڈل۔ چیک ہے۔ چیک ہے، چیک۔ چیک کرو، ہاں۔ چیک کرو صحیح بات۔ اے نہیں سکھݨا، اے نہیں سکھݨا۔ ہاں۔ اے نہیں سکھݨا۔ ہاں، کیویں سکھݨا؟ ہاں، تے بھائی سکھیا تھا۔ ہک منٹ، میں ویور لے کے نہ ملاؤ۔ کیویں؟ اے سکھݨا۔ اے تاں میں ایویں چیک انسان نہ پڑھو یار۔ چلنی کی دے سمجھ کیا لگا؟ مشین لا کھلائے۔ لا کھلے پئے۔ چھوڑ دے، چھوڑ دے۔ ہاں، رسی۔ چھوڑ دے، چھوڑ دے۔ چلو۔ میں ویسے ݙیہدا رہنا ہمی واک کرنی، لیکن اے اڄ زندگی فرسٹ ٹائم میں کرانا پیا۔ اے اصل ہے شادی شدہ واسطے۔ اچھا۔ اے کلے بندے دا کم نہیں وے۔ اے ترائے بندے دا کم نہیں وے۔ کیا آپ کو فیل ہو رہا ہے ابھی؟ کیا فیل ہو رہا ہے آپ کو؟ مجھے لگتا ہے میری باڈی بن جائے گی ابھی۔ باڈی بݨدی نہیں، ڄنگھاں تروڑا ایسا۔ اے تک میں سہندا پئی۔ کیڑھی اساں مشین گھنݨ آئے ہیں؟ اچھا، اے بھڄݨ والی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مشین کہنا بچی۔ میں سویرے ٹینشن پیا میں کہ مشین آپے آوے کیویں بھائی؟ مشین کہنا بچی۔ اوکے، اوکے، ویور، اے والی مشین ہے بھائی۔ 10 کتنے، 10 کتنے ہو پنگے؟ ہاں، گو۔ میں کو مرے نہیں۔ احوال، مشین پوری چلدی پئی، اللہ تعالیٰ میں اتنی طاقت لا ݙتی۔ چل۔ اوئے چل اوئے۔ اوئے چل۔ اوئے چل۔ وٹے وٹے جلنے، وٹے وٹے جلنے۔ وٹے وٹے جلنے۔ جم دے وچ۔ اے نے، اے چلاوݨی اوکھی ہے۔ پر توں پرلی نہ چلا، پرلی والا بدلی ودی۔ استاد آہدے ہݨ تے زور نہ رکھݨا، جیلے گھر ویندے نے ٻاہوݨ، ٻاہوݨ، ٻاہوݨ۔ کیا بݨیا، مشین گھنی کیتی وے؟ گھنیج ڳئی ہے۔ کݙݨ آسی؟ کل، کل۔ سویرے آ ویسی؟ پکی؟ پکی۔ اوکے کرو، ڄلو۔ ݙسائے ویور، مشین صحیح کیتی سی یا کائنا، کمنٹ کر کے ݙسائے۔ میلہ لڳا رہنا، تہاکوں پتہ نا میری ویڈیو تے زیادہ شغل میلہ ہوندے پیا۔ اے تہاکوں اڳلی ویڈیو انشاءاللہ ݙکھیسوں اپݨے گھر۔ اللہ حافظ، اللہ حافظ باس۔ ویور، اے رستے دے پلان آوے پیا جیڑھا میں تہاݙے نال شیئر کر چھوڑے۔ تاں ݙسائے کیا اے اساں فیصلہ غلط کردے پئے یا ٹھیک بھڄݨ والی مشین ہے۔ اچھا اے ݙس استاد، اے کافی دن میں ویڈیو ݙٹھے، ایندے تے کتے ہی ورزش کریندے نے، ڳالھ سچ ہے؟ مطلب کتے جو ہے نا، لازمی تاں نہیں ہوندا کہ مطلب اے بھئی ہک ہی چیز واسطے بݨی ہوئی، مطلب جیڑھے شہر دے وچ جگہ تھوڑی ہوندی ہے، مطلب واک نہیں کروا سکدے کتیاں کوں، تے انہاں دی مطلب واک ضروری ہوندی ہے نا، جیڑھے شکاری کتے ہوندے یا جیڑھے ریس والے ہوندے نا، مطلب انہاں دی واک واسطے واک مشین ہوندی ہے بھئی، ہوندے اتے والا واک کرن۔ لازمی تاں نہیں بھئی کوئی کتے نہیں کر سکدے یا بندے نہیں کر سکدے، واک کرنی جیڑھا مرضی کرے۔ ابھی ویور سمجھ آ ڳئی مجھ کو ڳالھ پوری۔ ایں پھل دی چاہت عجیب تھیسی، جݙاں جوبن قریب تھیسی، جیندا تاں پئے حیاتی ہوویس، رب ڄاݨے کیندے نصیب تھیسی۔ ہائے۔ کوئی سرگٹ پی ماہیا، بھلا نہ یاد ݙیوائے۔ سڄݨ نکھڑ ویندن، پریشان نہ تھی ماہیا۔ کوٹ کوئی نہیں اور میرے کہیں نہیں۔ انہاں دے کوٹ گھنݨے سے جل کے تے او کوٹ گھن۔ ویور ہݨ اڳاں چیز اپ ویندے پئے، چیز اپ۔ میں کہنی، میری لکار ہی کائنی میں۔ میری لکار ہی کائنی۔ لکار ہی کائنی، جرسی کائنی، ٹوپی کائنی۔ میری کشری کائنی وے۔ پہنچے چیز اپ دے اتے۔ لیکن چیز اپ جیڑھا ہے نا آلریڈی پہلے بند تھی چکا ہے، کیونکہ انہاں آکھیا بھئی 10 وڄے نا اساں چیز اپ بند کر ݙینے ہوندے۔ پروگرام وڑ ڳیا۔ ہاں۔ پروگرام کینسل، وت کئی ویلے آسوں، وت گھنسوں انشاءاللہ۔ ویور اݙوں آئے ہیں، تے ݙیکھو سامݨے گݙی دا ایکسیڈنٹ تھیا کھڑے وے۔ اے میرے خیال ہے کہیں دی ہے۔ ہݨ ڄلدے پئے چناب روڈ تے، روپ تے اتھاں مطلب کجھ کھادا کونا سے، روٹی وغیرہ کھاوݨی آ سے۔ مطلب پتہ پا۔ غزلاں سݨائن تھا کتلی لہر اچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہے شاہ شراز ساری زندگی جوڑ لیندا یا اے کھاندا ٻیٹھا ہے۔ اے اللہ دی مرضی تے کم ہن پئے۔ نہ تاں ساری زندگی میں جوڑ لینا ہمی۔ تاں اڄ ویلے منڈے ساتھ ݙتا ہے۔ اڄ دا رشین سیلڈ کھاندا ٻیٹھا ہے۔ اے پئی چیڑا مچھی، اے پئی ٹکا کباب۔ تے باقی روٹی۔ اساں ایکوں اپݨی زبان وچ چیڑا مچھی سݙیندے۔ تساں کیا سݙیندے ہو؟ جلی مچھلی۔ اساں وت اپݨی زبان نال چلدے ہیں۔ ویور، تساں، ویور، اساں اپݨی مرضی دی کھاندے پئے ہیں۔ اساں کھاسوں ٹکی اور سیخاں۔ اے مچھی ݙوائی پئی ہے۔ ویور، ݙوہیں چیزاں ٹیسٹ کرینے۔ فائنلی ویور، ماشاءاللہ کھاݨا کھاوݨ توں بعد ماشاءاللہ کھاݨا بڑا مزیدار ہوئے پیا۔ ہݨ اساں ڄلدے پئے ہیں گھر۔ اور سچ میں پچھلی ویڈیو، اور سردی بہت زیادہ ہی وے پئی پیا۔ 12 وڄ کے 7 منٹ تے اتھائیں کرینے پئے اساں اڄ دے ولاگ دا اینڈ۔ امید کرینے تہاکوں اڄ جیڑھا سارا ولاگ ہے چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ اگر چنڳا لڳے، سارے چینل سبسکرائب کرے، دوستاں شیئر کرے، سو انشاءاللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔